تختی نمبر 5 پیش ب با زبر با بو با پیش بو بو با پیش بو تو تا پیش تو سو سا پیش سو جو جیم پیش جو حو حا پیش حو خو خا پیش خو دو دال پیش دو ذو ذال پیش ذو رو غا پیش رو زو زا پیش زو سو شین پیش سو شو شین پیش شو سو صاد پیش فو ضو ضاد پیش ضو طو طا پیش طو ظو ظا پیش ظو عو عین پیش عو غو غین پیش غو فو فا پیش فو قو قاف پیش قو کو کاف پیش کو لو لام پیش لو مو میم پیش مو نو نون پیش نو وو واو پیش وو ہو ہا پیش ہو او حمزہ پیش او او حمزہ پیش او یو یا پیش یو تو تا پیش تو تو طا پیش طو سو ثا پیش ثو سو شین پیش سو سو صاد پیش صو حو حا پیش حو ہو ہا پیش ہو ذو ذال پیش ذو ذو ذا پیش ذو ضو ضاد پیش ضو